بسم الله الرحمن الرحيم. نحن أخذنا في درس الأمس همزة الوصل، واليوم في درسنا سنأخذ همزة القطع. نحن أولا قلنا الهمزة على نوعين، أو الهمزة نوعان: همزة وصل وهمزة قطع. قرأنا همزة الوصل، موضعها وحكمها، كل هذا قرأنا. واليوم سنأخذ همزة القطع. هي همزة ثابتة لا تحذف لفظا ولا كتابة. همزة القطع هي همزة ثابتة التي لا تحذف لا لفظا ولا كتابة، وتأتي في أول الكلمة وفي وسطها وفي آخرها. يمكنها أن تأتي في أول الكلمة، ويمكن أن تأتي في وسط الكلمة، ويمكن أن تأتي في آخرها. وهي تقرأ وتكتب أينما كان موضوعها، سواء كانت في أول الكلمة أو كانت في وسط الكلمة أو كانت في آخر الكلمة. تقرأ كذلك وتكتب كذلك، وغالبا ما تكون على الألف أو على الواو أو على الياء. عادة تكون على هذه الأحرف الثلاثة، إما على الألف أو على الواو أو على الياء. موضعها: تأتي همزة القطع في الفعل الثلاثي المهموز ومصدره. جيد. فعل ثلاثي المهموز. المهموز يعني الذي يكون أول كلمة فيه همزة، ويكون الفعل ثلاثي فيها ثلاثة أحرف، مثلا أكل، فيأتي هنا همزة القطع. هذه الهمزة ليست همزة الوصل، وإنما هي همزة القطع. وكذلك في مصدر فعل الثلاثي المهموز، مثلا أكلا، أكل، أكلا. جيد. وتأتي همزة القطع في الفعل الرباعي وأمره ومصدره. الفعل الرباعي تأتي فيه همزة القطع في أمر الفعل الرباعي وفي مصدره كذلك، مثلا أنشأ، أنشأ، هذا فعل رباعي. جيد. جاءت همزة القطع. وفي أمره كذلك أنشئ. وكذلك في المصدر إنشاء. جيد. ثالثا، تأتي همزة القطع في الفعل المضارع المتكلم، نحو أكتب، أجلس، أقرأ. فعل المضارع صيغة المتكلم تأتي فيها همزة القطع. وكذلك تأتي همزة القطع في أول الحروف، نحو إذ، إلى، إلا. جيد. وتأتي همزة القطع في كل الأسماء العربية سوى الأسماء التي وردت فيها همزة الوصل. جيد. نحو إبراهيم، أحمد، أب، أم، أخ. فهذه الأسماء العربية الهمزة التي تأتي فيها تكون همزة القطع، سوى الأسماء التي وردت فيها همزة الوصل التي أخذناها يعني في درس الأمس: اسم، ابن، ابنة، امرأ، امرأة، اثنان، اثنتان، است، ابن، وأيم. جيد. فغير هذه الأسماء في كل الأسماء العربية تأتي همزة القطع. جيد. ما حكم هذه الهمزة؟ تكتب همزة القطع في أول الكلمة فوق الألف إذا كانت مفتوحة أو مضمومة. تكتب همزة القطع في أول الكلمة فوق الألف إذا كانت مفتوحة أو مضمومة. إذا كانت الهمزة مفتوحة أو كانت مضمومة فتكتب على الألف في أول الكلمة، وتحت الألف إذا كانت مكسورة، نحو أخ، أم، أخ. الهمزة كانت مفتوحة فكتبت فوق الألف، أي رأس الهمزة هذا كتب فوق الألف. وأم كانت الهمزة مضمومة فأيضا كتبت على الألف فوقها. جيد. وإعراب هنا كانت مكسورة فكتبت تحت الألف. ثانيا، لا تتغير همزة القطع إذا دخل عليها بعض الحروف، نحو لأسمع، كأستاذه، سأسافر، فأحمد، أذهب، ها أنا ذا.
جيد. والأصل ها أنا ذا، فحتى لو أدخل عليها بعض الحروف أو دخل عليها بعض الحروف أيضا ما يمكن أن تتغير همزة القطع، تقرأ وتكتب. جيد، كما رأينا في الأمثلة. ثالثا، كل همزة جاءت في أول الكلمة بعدها حرف مد، والحروف المادة 3: ألف واو ياء، تكتب حركتها على ألف مضمومة إن كان بعدها واو. جيد. الهمزة جاءت في أول الكلمة وكان بعدها حرف مد. حرف مد ماذا يعني؟ الألف والواو والياء. هذه الهمزة تكتب حركتها، حركة الهمزة، على ألف مضمومة إن كان بعدها واو، نحو أؤمن أؤمن. جيد. وتحت الألف مكسورة إن كان بعدها ياء، نحو إيمان. جيد. وإذا كانت همزة مفتوحة فيحذف حرف المد الذي بعدها أي الألف ويعوض عنه بمد، نحو آمن آمن، والأصل أأمن. جيد. فائدة: قد تتحول همزة الوصل إلى همزة القطع في اسم علم نقل من لفظه، وقد بدأ بهمزة وصل، أو إذا جاء في النداء، نحو الاثنين. جيد. الاثنين لليوم الثالث من الأسبوع. فهنا هذه كانت همزة الوصل، ما كانت همزة القطع في الاثنين، ولكن هنا تحولت هذه همزة الوصل إلى همزة القطع في الاسم الذي كان علما ونقل من لفظه، أصبح الآن علم وقد نقل من لفظه. جيد. وهذا الاسم كان مبدوءا بهمزة وصل في البداية، مثلا اثنين. جيد. اثنين، فهذا كانت همزة وصل ولكنها تحولت إلى همزة قطع. وكذلك انشراح. انشراح. جيد. إذا كان اسم علم على امرأة، انشراح إذا كان اسم علم على امرأة، يعني إذا سميت مرأة بهذا الاسم انشراح، فالآن هذه همزة الوصل تكتب همزة القطع. ويا الله كتبت الهمزة في حالة النداء. جيد. يا الله. هنا أيضا هذه همزة الوصل تحول إلى همزة القطع، فنكتبها يا الله. جيد، بارك الله فيكم. فهذا هو تعريف الهمزة، همزة القطع، وموضعها وحكمها. همزة القطع ये वो हमज़ा है, هي همزة ثابتة, ये वो हमज़ा ثابتة है, ला तुहज़फ़ु लफ़्ज़न वला किताबतन, कि जो हज़फ़ नहीं किया जाता न लफ़्ज़न न किताबतन. वतअती फ़ी अव्वलिल कलिमा व फ़ी वसतिहा व फ़ी आखिरिहा, कलमे के शुरू में भी आता है, बीच में भी आता है, आखिर में भी आता है. वही तुक़रा व तुक्तब ऐनमा कान मौज़िउहा, ये पढ़ा भी जाता है, लिखा भी जाता है जहाँ कहीं इसका जगह हो, ये शुरू में आए, बीच में आए, आखिर में आए. वग़ालिबन मा तकूनु अलल अलिफ औ अलल वाव औ अलल या, ग़ालिबन यानी फ़ी अक्सर अहयान, अक्सर हालतों में ये अलिफ पर आता है या वाव पर या फिर या पर. इसकी जगह कौन कौन सी है? सबसे पहले ताती हमज़तुल क़ता फ़िल फ़िअल सुलासी अल महमूज़ व मस्दरिही, फ़िअल सुलासी महमूज़, ठीक है, और उसका मस्दर, उसमें हमज़तुल क़ता आता है, जैसे अकाला, और इसका मस्दर अकलन. और दूसरी जगह फरमाया ताती हमज़तुल क़ता फ़िल फ़िअल रुबाई व अमरिही व मस्दरिही, फ़िअल रुबाई में भी और उसके अमर में और उसके मस्दर में, जैसे अनशा, इंशा, ठीक है. इसी तरह तीसरी जगह ताती हमज़तुल क़ता फ़िल फ़िअल मुज़ारिल मुतकल्लिम, फ़िअल मुज़ारि के मुतकल्लिम के सीगे में, जैसे अक्तुबु, अजलिसु, अक़रअु. ताती हमज़तुल क़ता फ़ी अव्वल हरूफ, हरूफ के शुरू में भी आता है, जैसे इज़, इला, इल्ला.
تأتی حمزۃ القطع فی کل الاسماء العربیہ، حمزۃ القطع تمام عربی اسماء میں آتا ہے، سوى الاسماء التي وردت فيها حمزۃ الوصل، سوا ان اسماء کے، ان ناموں کے کہ جن میں حمزۃ الوصل وارد ہوا ہے، وہ جو اوپر ہم نے پڑھ لیے ہیں، ابن ہے اور ابنتن ہے، اور اس کے علاوہ بھی بہت سارے ہیں، ابنم ہے، ایمو ہے، تو یہ ہے۔ باقی اس کی مثال کے تمام عربی اسماء میں جیسے ابراہیم، احمد، ابن، امن، اخن، تو ان سب میں آ جاتا ہے، ٹھیک ہے۔ حکمها، اس کا حکم کیا ہے؟ تکتب حمزۃ القطع فی اول الکلمۃ فوق الالف اذا كانت مفتوحہ او مضمومہ۔ حمزۃ القطع جو ہے یہ کلمے کے شروع میں جب آ جاتا ہے تو الف کے اوپر لکھا جاتا ہے کہ اس وقت کہ جب یہ مفتوح ہو یا مضموم ہو، اور الف کے نیچے لکھا جاتا ہے جب یہ مکسور ہو۔ اخن میں یہ حمزہ مفتوح تھا، اس وجہ سے الف کے اوپر لکھا گیا، اور امن میں مضموم تھا، پھر بھی الف کے اوپر لکھا گیا۔ ہم نے دو حالتوں میں الف کے اوپر لکھنے کا بتایا ہے، اور ایک حالت میں کہ جب یہ مکسور ہو اس وقت یہ پھر الف کے نیچے لکھا جائے گا، جیسے اعراب۔ لا تتغیر حمزۃ القطع اذا دخل علیہ بعض الحروف، حمزۃ القطع میں تغییر نہیں آتی کہ جب اس پر کچھ حروف داخل ہو جائے، جیسے لاسمع، اب لام داخل ہو گیا، کا استاد ہی کاف داخل ہوا، سا اسافر سین داخل ہوا، فا داخل ہوا، حمزہ داخل ہو گیا، ہا داخل ہوا، ان سب جگہوں میں یہ اس میں کوئی تغیر نہیں آیا، لکھا بھی گیا، پڑھا بھی جائے گا۔ کل حمزۃ جاءت فی اول الکلمہ بعدها حرف مد الف واو یا، ہر وہ حمزہ کی جو کلمے کے شروع میں آ جائے اور اس کے بعد حرف مدہ ہو، جیسے الف واو یا، تکتب حرکتها علی الف مضمومۃ ان کان بعدها واو، اس کی حرکت جو ہے وہ الف مضمومہ پر لکھا جائے گا اگر اس کے بعد واو ہو، جیسے اومنو، ٹھیک ہے۔ حمزہ آیا ہے، کلمے کے شروع میں آیا ہے، اس کے بعد حرف مد آیا ہے، واو آیا ہے، تو اب اس کلمے کو، اس حمزے کو، اس کا جو اعراب ہے وہ حرکت جو ہے وہ الف مضمومہ ہے، اور الف مضمومہ کے اوپر لکھا گیا اومنو۔ وتحت الالف مکسورہ ان کان بعدها یا، ٹھیک ہے، اگر اس کے بعد یا ہو تو پھر یہ ہے کہ اس پر الف مکسورہ پر اس کا لکھا جائے گا، جیسے ایمان، ایمان۔ وَإِذَا كَانَتْ حَمْزَةً مَفْتُوحَةً فَيُحْذَفْ حَرْفُ الْمَدِّ الَّذِي بَعْدَهَا الْأَلِف، اگر حمزہ مفتوحہ ہو تو پھر اس کے بعد کا جو الف ہے وہ حرف مد ہے، تو اس کو حذف کیا جائے گا۔ وَيُعَوَّضُ عَنْهُ بِمَدٍ، اس کے بعد پھر اس کے عوض میں مد لایا جائے گا، جیسے آمنا، کہ اصل میں تھا آمنا، آمنا کہ بیچ میں ایک حمزہ کے بعد پھر الف تھا، تو وہ الف مدہ تھا، ظاہر بات ہے کہ حروف مدہ میں سے تھا، تو اس کو ختم کر دیا، اس کے بدلے میں وہ مد لایا گیا، آمنا، اس کو لمبا کر دیا۔ فائدہ، قد تتحول حمزۃ الوصل الی حمزۃ القطع فی اسم علم نقل من لفظہ، کبھی کبھی حمزۃ الوصل جو ہے وہ تبدیل کیا جاتا ہے حمزۃ القطع میں، لیکن یہ کب؟ فی اسم علم، اس اسم علم میں کہ جو اپنے لفظ سے منقول ہو، وقد بدأ بحمزۃ وصل، اور اس میں ابتدا حمزہ وصل کے ساتھ کیا گیا ہو، جیسے الاثنین ہے، الاثنین، تو یہ اثنین اگر ویسے رتبے کے لحاظ سے کہا جائے، ٹھیک ہے، واحد اثنین عدد کے لحاظ سے، تو پھر اس میں یہ ہے کہ یہ حمزۃ الوصل ہے، حمزۃ القطع نہیں ہے، لیکن اثنین چونکہ وہ ایک دن کا نام بھی ہے اسبوع میں، یعنی ہفتے میں تیسرا دن ہے پیر کا، تو اس وجہ سے یہ پھر حمزۃ الوصل سے حمزۃ القطع بن جائے گا۔ وَكَذَلِكَ انشراح، اسی طرح انشراح بھی ہے کہ یہ جب کسی عورت کا نام بن جائے، اذا کان اسم علم علی امرأة، یہ اسم علم بن جائے یعنی نام رکھا جائے ایک عورت کے لیے، تو پھر اس وقت انشراح جو ہے یہ حمزۃ القطع کے ذریعے سے لکھا جائے گا، ورنہ تو یہ ہے کہ اس کو حمزۃ الوصل سے لکھنا تھا، انشراح۔ اور او اذا جاء فی النداء، یہ شروع میں بیچ میں ایک حرف ہم نے چھوڑ دیا تھا، ایک جملہ، ایک کلمہ، او اذا جاء فی النداء، اس وقت بھی حمزۃ الوصل حمزۃ القطع میں متغیر ہو جاتا ہے، تبدیل ہو جاتا ہے، کہ جب یہ ندا میں آ جائے، جیسے یا اللہ، ٹھیک ہے، تو یا اللہ، یا اگر حمزۃ القطع نہ بنتا تو ہم اس کو پڑھتے یا اللہ،
ٹھیک ہے، اس وجہ سے یہ چونکہ حمزۃ القطع بن جاتا ہے حمزۃ الوصل سے کہ جب یہ ندا کے بعد آئے، تو اس وجہ سے اس کو ہم نے پورا اس کو لکھیں گے بھی اور پڑھیں گے بھی، یا اللہ کتبت الحمزہ فی حالت الندا، حالت ندا میں حمزہ کو لکھا گیا. الفرق بین حمزۃ القطع والوصل انشاءاللہ هذا يكون درسنا المقبل. السلام علیکم ورحمۃ اللہ.